بازیں مردین و جنینی غریبیں مسلمان ہست کہ شت نہ کنن کعبہ مکرمہ کہ آودا حج بکنن، بلے آیانی واسطہ دگہ یک آسانیں عملی ہا، اگر آ اے عملہ بکنن، آیاں حج و عمرہ ثواب رسی، محروم نبان۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم حدیثیں کہ انس رضی اللہ عنہ روایت کن، من صلى الغداة في جماعة، ہر کسی فجر نماز گو جماعت بوانی، بزاں مسیتا، ثم قعد يذكر الله حتى تطلع الشمس، پدا بنندی اللہ ذکر بکن تا کہ روچ در بیئے۔ بلے اللہ ذکر بکن، تلاوت بوانی، دگہ ذکر بکن، بل بغیر چہ نمازا۔ نماز موانی، پرچا کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فجر نماز چہ رند منع کتا کہ نفلی نماز موانے۔ گڑا بنندی تلاوت بکن یا دگہ ذکر بکن، سبحان اللہ، الحمدللہ، اللہ اکبر، دگہ ذکر و اذکار بکن، تا کہ روچ در کے چست بی یک نیزہ کچا۔ ثم صلى ركعتين، پدا دو رکعت بوانی، یعنی اشراق نماز دو رکعت بوانی۔ كانت له كأجر حجة وعمرة، آئرا حج و عمرہ ثواب رسی، ہمے کار گوما حج و عمرہ ثواب رسی۔ قال، قال رسول الله صلى الله عليه وسلم تامة، تامة، تامة۔ انس رضی اللہ عنہ گوشی، اللہ نبی صلی اللہ علیہ وسلم سے چکر تکرار کو کہ حج و عمرہ کاملیں، کاملیں، کاملیں رسی۔ گڑا بزاں اے حج و عمرہ آئی ءَ ہچ قسم کمی مان نیست۔ اے حدیث را امام ترمذی روایت کتا اور امام ترمذی وت بھی حسن قرار داتا اور امام البانی بھی گوشتا کہ حسنی۔